کہ انعام خان تے شروع پئے اپݨے عرفان خان جیڑھا وصلاں تے زور لئی کھڑا ہے۔ بابا گوشت پیڑ گرم تھی ڳئے، کفایت خان تے ڳئے او گوشت۔ اٹھ دی۔ باقی قدرت خان پیڑ کوں بڑا ہی پیا ہوتا ہے۔ مانے بھریندے پئے۔ بھکھ لڳی ہے۔ السلام علیکم سنگت، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دا مانی شہزادہ۔ دوستو، اڄ کالج ہی پہنچ کھڑے ہیں، تاں چھوٹا جیہا پروگرام بݨائی پئے ہیں۔ چھوٹے کول وݙا ہی تھی سڳدا تے چھوٹا ہی رہ سڳدا ہے۔ تاں اڄ دا ماحول تہاکوں فل ݙکھیندے ہیں، تاں ساݙی ویڈیو کوں فل واچ کریسو۔ جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک، فالو تے شیئر کریسو۔ تاں ݙکھیندے ہیں تہاکوں مزیدار ویڈیو۔ سنگت، ساݙا کوک ہے انعام خان تے شروع پئے اپݨے کم کاروبار تے، تے ٹماٹر کپیندا پئے، اے وصل پین تے، تے تاسلا ہی پہنچا پئے، پاݨی دا کولر بھرا پئے، تے ہر شے فٹ فاٹ تھئی پئی، گوشت ہی پیا تھیا۔ تاں عرفان خان جیڑھا ہے وصلاں تے زور لئی کھڑا ہے، وصل کھاندا کھڑا ہے۔ تاں اے سنگت گوشت پئے نے۔ اے جیڑھا تاں اپݨا گھیو آ ڳیا، تے مسالہ وغیرہ پئے ڳیا۔ تے اے ہے گوشت۔ بابا گوشت ہے۔ بالکل VIP ہے۔ تے اے سنگت نمک پئے تھیا تے اے پئے ݙہی۔ تاں قدرت خان ہی ٻیٹھے تھیا۔ اڄ دوستو تہاکوں جیڑھا صحبت دا پروگرام ہے فل ݙکھیسوں۔ میں تاں صحبت کراں بڑائی کونی۔ تے انعام خان جیویں جیویں بڑیسی آندا نال تہاݙے نال شیئر کریسوں۔ ماشاءاللہ سنگت، چولہا ریڈی تھی ڳئے تے انعام خان جیڑھا ہے تاں گھیو سٹیندا پئے، تقریباً 3 پا جیڑھے ہن گھیو دے، تاں او سٹیندا پئے صحبت دے وچ۔ تساں ݙیکھدے پئے ہوسو ویڈیو دے وچ، تے اساں نال نال تہاݙے نال شیئر کریندے ہیں۔ پیڑ گرم تھی ڳئے، کفایت خان تے عرفان خان شروع پئے مرچ مسالہ جیڑھا تاں اوکوں ملیندے پئے۔ اچھا سنگت، اڄ دے پروگرام they had Ahmad علی تے میݙے ذمے جیڑھا کم لڳ ڳئے او گوشت، تساں بھئی گوشت کپو، تے اساں سنگت گوشت کپیندے پئے ہیں۔ سنگت، گھیو سٹݨ دے بعد وصل سٹیج ڳئن تے ہݨ انشاءاللہ ٹماٹر ہی سٹیندے پئن، ٹماٹر ہی سٹیج ڳئن تے ہݨ سٹیندے پئن گوشت۔ تریجھے نمبر تے آ ڳئے گوشت۔ گاوا گوشت ہے سنگت تے ٻہوں ہی VIP گوشت ہے۔ اچھا سنگت، گوشت دے بعد ہݨ آلو بخارا سٹیندے پئے۔ خان گوشت سٹیج ڳئے تے کتنا ٹائم لڳسی ہݨ؟ آدھا گھنٹہ بعد لڳسی۔ گوشت دے بعد وت کے کریسیں؟ گوشت دے بعد پاݨی لاسوں۔ پاݨی، کتنا پاݨی لاسیں؟ پاݨی تے لاسوں 8 گلاس لاسوں۔ 8 گلاس۔ ٹھیک۔ ماشاءاللہ سنگت، سارے دوست اپݨے کاروبار تے شروع پئن تے قدرت خان کھیرے کپیندے پئن۔ ہݨ سنگت گوشت چیک تھیندا پئے کہ گوشت ڳلا یا نہیں ڳلا، تاں گوشت حالے ٹائم منگدا ہے تھوڑا جیہا۔ سنگت کلین تھیندے پئن ابوبکر خان تے عرفان خان۔ عرفان خان ہر کام وچ پہل کریندا ہے ماشاءاللہ۔ تے میں اینوں روٹی چائی کھڑا، ٹھیک لڳی کھڑا۔ بھائی پروں کھڑا ہو یار۔ ابوبکر بہت تیز ہے۔ ہر کام وچ جلدی کریندا ہے۔ اچھا سنگت، پاݨی گھتیندا پئے۔ کتنی، 8 لاݨ مت 10 لاݨ۔ کتنے گلاس تھی؟ علی، کتنے آدمی ہیں؟ آدمی تقریباً 15 آدمی ہیں۔ 15۔ کتنے گلاس تھی ڳئے نا؟ چار۔ پانچ۔ بس؟ بس ہو گیا۔ کمپلیٹ؟ اچھا، ہݨ تہاݙا ساریاں دا تعارف کریندے ہیں۔ تاں اے کوکر انعام خان تے حنیف خان تے احمد علی تے مہتاب خان۔ اے قدرت خان چٹنی ملیندا پئے۔ واہ کی واہ کی، قدرت خان پیڑ کوں بڑا ہی پیا ہوتا ہے۔ نصیر احمد، بکر خان کھڑا، ازران شاہ۔ مانے بھریندے پئے۔ کفایت اللہ۔ سݨو، شروع پئے۔ ماشاءاللہ سنگت، صحبت تاں ریڈی تھی ڳئی ہے، تاں انعام جیڑھا ہے تاں نواں سسٹم کریندا پئے۔ او کیڑھا گھیو جیڑھا ہے تاں او انج کریندا پئے، تے جیڑھا گوشت ہے او وی انج کریندا پئے۔ سنگت، ایکوں ولا مسالے دے وچ انج پکیج، تاں ساݙے ٹیچر سر صفی اللہ صاحب ایں پروگرام دی زینت بݨدے پئن۔ اچھا سنگت، اے ہݨ علیحدہ جیڑھا گوشت ہے تاں او نکل ڳئے، تاں جیڑھا گھیو ہئی تھیندا تاں او وی نکل ڳئے، تے ہݨ اوکوں ولا مسالے دے وچ ولا پکیندا پئے۔ انار داݨہ جیڑھا ہئی او وی سٹیسی تے مسالہ وی سٹیسی، تاں اوکوں انج ولا پکیندا پئے۔ سنگت، او پک ڳئے تے ولا ہݨ گوشت کڈھ کے تے ہک تھال دے وچ سٹیندے پئن۔ تے جیڑھا سالن ہے تے اوکوں مکس کریندے پئے۔ اچھا سنگت، ہݨ بسم اللہ کریندے پئے، سالن جیڑھا ہے تاں او تھالاں دے وچ پیندے پئے تے صحبت بݨیندے پئے۔ سنگت، اڄ والا پروگرام جیڑھا ساݙا ہے تاں اے آخری پروگرام ہے، کیونکہ اڳوں ماہ رمضان شریف آندا پئے، تاں اساں آکھیا کیوں نہ ہو کہ ماہ رمضان کول ہک پہلے پروگرام بݨاؤں چا، تے وت انشاءاللہ پروگراماں دی چھٹی تھی ویسی۔ تاں سنگت، ݙو تھال بݨیندے پئے فی الحال، تاں سارے دوست جیڑھے ہیں 15 بندے تقریباً آ ویسن۔ ماشاءاللہ سنگت، انتظار دیاں گھڑیاں ختم، تے ہݨ انشاءاللہ نمک چیک کریندے پئے تے روٹی سٹیندے پئے۔ تے بس عن قریب ہی ہݨ بکھ کول تھئے نڈھال کھڑے ہیں اساں۔ بس اے گوشت پیا نے تھیا۔ بھوک تو نہیں لگی؟ نہیں، نہیں۔ عمران شاہ، بھوک لگی ہے؟ بھوک لگی یار، ناشتہ نہیں کیتا یار۔ اچھا۔ احمد علی تک بھوک لگی ہے؟ نہیں لگی۔ ابو بکر، بھوک لگی ہے؟ نہیں۔ بھوک لگی ہے کہ نہیں لگی؟ اچھا۔ اچھا، بݨدی پئی ہے۔ ہر شے ریڈی تھی ڳئے تے بس گوشت اتے سٹیندے پئے تے ہݨ ایکوں کھانے ہیں۔ ماشاءاللہ سنگت، ہر شے ریڈی تھی ڳئے، چٹنی پئی ہے تے کھیرے وی تے ہر شے ریڈی ہے۔ استاد محترم جیڑھے ہن تاں او پروں ٻیٹھن تے اس تھال تے، تے اساں ایں تے ٻاہندے پئے۔ سنگت، کھاندے وے تاں کھاؤ، نہیں تاں اساں تاں کھاندے پئے، انجوائے کریندے پئے۔ اچھا سنگت، روٹی کھاوݨ دے بعد ہݨ اجتماعی دعا کریندے پئے کہ اڳوں تے اے پروگرام جیڑھے ہن تاں جاری راہون۔ تاں سنگت، ہݨ انشاءاللہ الوداعی فوٹوگرافی کریندے ہیں تے ایندے بعد انشاءاللہ گڈ بائے کریندے پئے ہسوں، اجازت ݙیندے پئے ہسوں ہک ٻئے کوں، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔